мо дар кохи парфинони шаҳри Душанбе қарор дорем. Инҷо баъд аз чанде маросими қуръапартоии як XB чемпионати Тоҷикистон дар соли 2025 оғоз мегардад ва тасмим дорем дар барномаи футболи тоҷик ҷузъиёти онро барои шумо пешкаш кунем. мо вориди кохи парфинон мешавем ва дар даромадгоҳ мана ҳамин ҷом гузошта шудааст. Яъне гуфтан мумкин аст ки тамоми кӯшишу ғайрат ва тамоми муборизаи дастаҳо барои дарёфти маҳз ана ҳамин ҷом ин мавсим сурат мегирад. акнун меравем вориди толор мешавем. اینجا مسئولین رو میبینیم که اندرمان کار هستند و ما کوشش میکنیم که با دیرکتوری لیگای فوتبال تاجیکستان سبحان شادیف هم صحبت شویم. آخرین آمادگی ها رو دیده استوده. بله امروز مراسم قرعه‌کشی چمپیونات تاجیکستان بین دسته‌های لیگ عالی در موسم 2025 در این کاخ با شکوه پارفنون برگزار می شود. میان دسته‌های لیگ عالی امسال در چمپیونات تاجیکستان بین دسته‌های لیگ عالی 12 دسته اشتراک میکنند و این لحظه های آمادگی است. گمان میکنیم که یک چمپیونات پر رقابت خوب دیدنی باب میگردد. در مراسم امسال در قیاس با موسم قبلی سال پار یگان تغییرات ها هستند یا که همون روند پیشین هست؟ تغییرات های چشم‌رس همین است که کلوب فوتبال هولبوک ناحیه واسه امسال با هیئت دسته‌های لیگ عالی راه خط یافت و گمان میکنیم که ولایت ختلان را امسال بازی‌های پرشدت با رقابت چگونه که مخلصان میگویند دربی ختلان و دسته‌های صبح نیز آمادگی خوب گرفتگی هستند. ما امیدواریم که در یک سطح ضروری و سطح خوب برگزار می‌شود. در ملاقاتی که روز 3 فوریه برگزار شد در اونجا مسئله ورزشگاه شما خیلی جدی محاکمه شد. خب چی کارهای پیشرفت ایستادن و چی حالت حالی عین زمان داره؟ بله شما خود شاهدی اون بودید که محض در باره ورزشگاه‌های جلال بلخی یک گفتگوزاری جدی بود. بعداً با نماینده‌های سرپرست یک واخری شده گذشت که در باره تشکیل اکادمیای فوتبال نزد دسته پنجشیر در ناحیه جلال بلخی البته کارها سر شدند و باوری دارم که البته پیشروی میشد. از حال حاضر چیزی در برآمد رئیس ولایت قید کرده شد برای هم ورزشگاهی که ورزشگاه پنجشیر هم مبلغ جدا شده است. پس امسال گفتن ممکن است که دسته پنجشیر در میدان خود بازی میکنه نه مثل سال پار که همه بازی ها رو در سفر قریب برگزار کرد. متاسفانه ما گفتن نمیتونیم که در سرشوی چمپیونات این کارو با سامون رسونده میشوند. با همین نگاه نکرده دیشکازی نمیشیم و اقلا در دور دوم هم باشد اگر ورزشگاه آماده شود ما بسیار خرسند میشیم. برگشت با لیگای عالی مبارک باشد. مسند سرمربی هولبوک مبارک باشد. خوب چی نقشه و نیت هایی هست؟ تشکر زیاد. فکر میکنم که یک آرزو داریم که امسال یک موسم خوبی بهترین شود و تیاری دیده شده و باور میکنیم که یک برآمد خوب نشان دهیم. خیلی از این آمادگیمون دوام داده شدیم. تمرین و مشق تمرینمون زیاد کرده شدیم. یک میخوایم که یک برآمد خوب نشان دهیم مخلصان اما راضی باشند. خوب هولبوک عین زمان در شهر دوشنبه قرار دارد اما چی تصمیم ها است؟ بازی های خانگی خود و هولبوک در کجا برگزار میکنند؟ بله مشق تمرین و بازی رو ما در دوشنبه گذرانده شدیم
некин бозии хонагӣ дар ноҳияи восӣ баргузор мегардад. Дар варзишгоҳи марказии ноҳияи восӣ дар бозии хонагӣ ҳама бозие ки мо мехоҳем ки баргузор кунем, то агар майдон иҷоза диҳад то бозии лиг омода бошад, мо бозии хонагӣ дар майдони худо мегузорем. дастара комил кардед ё на? ҳозираш нақа тамрино рафтаси як ду бозингари хориҷӣ даъват кардем, мебинем бо ҳамин агар бозингари хуб бошад мо номнавис карда мехоҳем ки якҷо бо ҳамун ҳайати асосие ки мо ҷамъ мекунем тамрино давом дода дар лиг омодагӣ бинем. чанде аз бозингарони хориҷиро сармураббии нави шумо даъват кард? البته این موسم گذشته خیلی فرقیت کلان داره، چون که شما خودتون میدونید مربی ما بسیار مربی بود، تجربه است و با خود بازیگرای خیلی با تجربه را دعوت کردن. بازیگری که در اسپارتاک بازی کرد و باز یک بازیگری که در پرتغال بازی کرد دعوت شده است. آنها علاقه در تاجیکستان هستند. چند نفر از بازیگران روشن را ترک کردند؟ ما فکر میکنیم که ترک نکرده است. بعضی بازیگرای ما که دو نفرشان تراوما دارن و عزیز که ایت چکلی که خطان دیدن در همه رسانه‌ها برآمد که با دیگر دولت است. دیروز ما با وی شرطنامه کردیم، باز دوباره با تیم برگشت. سر و صداها هم هستند که ماوتور هم روشن را ترک میکند یا ترک کرده هستند اختلاف. ماوتو چقدر احتمال داریم ما برای بازی لیگ چمپیون‌ها وردیم. سین سال شمالا که به جای رسیده است، ما چقدر که گفتیم قید کردیم، بازیگرای خوب دعوت کردیم که دو برابر از ماوتو هم خوب‌ترن. خب یعنی وظیفه روشن امسال هم تغییر نمی‌یابد؟ نه، وظیفه روشن هیچ وقت تغییر نمی‌یابد. فقط روشن به پیش، غلبه به سوی чемпионы. Я думаю, что сезон будет очень интересный. Почему? Команды практически все равные. И будет очень интересно смотреть, как будет проводиться чемпионат. Я думаю, что у нашей команды очень большие задачи. И все будет ясно сейчас после жеребьевки. Потом уже будем думать, как готовиться. Ну, в любом случае, Вахш будет бороться за чемпионство. Ну, посмотрим, не будем говорить за чемпионство, но за призовые места. За призовые места. Это тоже хорошо. Усилились или нет? Да, конечно, усилились. Кем усилились? Ну, приехали легионеры, одного взяли нападающего с Украины. Двое у нас остались. Капитан команды Яворский и Бенджамин. Потом взяли Тони Бикатала с Хаджента. Да. Так что готовы? готовы, да. Стадион готов? Нет, стадион, к сожалению, еще не готов. Он не может быть готов. Сейчас февраль идет. Я думаю, что он только будет к концу апреля готов. В конце апреля? А у нас в марте начинаются игры. Ну, трава не растет в феврале, в марте. Она начинает расти только к апрелю. Наше географическое положение и природу. Ничего не сделаешь против природы. Все-таки Вахш свои игры будет проводить именно в Пахтакоре, то есть в Вахш-арене. Не, ну будем надеяться, но очень сложно будет в марте провести игры именно на Пахтакоре. Чуть-чуть позже нужно все-таки время, где-то к концу марта еще возможно. Хорошо, все-таки надеемся. Удачи. Мы тоже надеемся, спасибо. خب اینک برنده مراسم بابا خالمرادزاده همکاری ما اعلان کردند که مهمانان میتوانند جای نشستهای خود را بگیرند، یعنی این معنای آن را دارد که بعد از 5 دقیقه مراسم آغاز می شود. чун анъана дӯстони азиз дар маросимҳои қуръакашӣ ҳатман ба мо кӯмак мекунанд собиқ бозингарони тими миллӣ ва ҳамчунин футболбозоне ки дар дастаҳои футболи кишвар фаъолият карданд ва ҳоло ишонро ба саҳна даъват мекунем. шурӯъ мекунем аз чемпиони дукаратаи тоҷикистон дар ҳайати дастаҳои варзоб ва вахш, дорандаи медалҳои тиллои ҷоми даъвати конфедератсияи футболи осиё дар соли 2006 ва 2 карат беҳтарин дифоъгари лигаи олӣ Субҳон Хоҷамов.
ва ҳоло меҳмони дуюми мо дар 10 соли охир яке аз ситораҳои футболи кишвар ҳам гӯем хато намекунем. Беҳтарин бозингари Тоҷикистон дар соли 2014 5 карат чемпиони Тоҷикистон дар ҳайати бошгоҳи футболи Истиқлол, бозингаре ки солҳои 2008 то 2020 дар тими миллӣ бозӣ кардааст. Нуриддин Давронов. برای قرعه کشی دو نفر از سابقه‌داران فوتبال وطنی سبحان خوجمov و نوریدین دولانوف روی صحنه دعوت شدند. باید گفت در چمپیونات امسال نیز 12 دسته شرکت می‌کنند. بر طبق نتیجه موسم گذشته دسته کوکتاش ناحیه رودکی لیگای عالی را ترک کرده، گلبوک ناحیه بوسه با کسب زینه اول در لیگ یکم هم اکنون در لیگ برتر بازی خواهد کرد. بر طبق قرعه کشی جفت‌ها در دور اول به طور ذیل معلوم گشتند. баъдан боз навбат ба Субҳон Хоҷамов рафтем. рақами 7 дӯстони азиз, хуб мебинем ки зери рақами 7 кадом даста ҳоло дар ҷадвал муайян мешавад. рафтем. хуб зери рақами 7 Истаравшан. дастаи Истаравшан ҳоло таҳти рақами 7 номнавис мешавад. баъд аз чанд лаҳза ҳамкорони мо барои шумо маълум хоҳанд кард ки Истаравшан таҳти рақами 7 дар ҷадвал номнавис мешавад. хуб идомаи қуръапартоӣ рақами навбати ҳоло берун карда мешавад аз Сабад. бале рақами 6 дӯстони азиз, хуб рафтем ва боз идома мекунад. мебинем таҳти рақами 6 кадом даста муайян мешавад. Равшан клуб. дастаи Равшан таҳти рақами 6 ва дар ҷадвал аллакай муайян шудааст ки Равшан бояд дар даври аввал бо кадом даста бозӣ кунад. бисёр ҷуфти муносиб дар овози маросими қуръапартоӣ. хуб зери рақами 12 Хулбук. дастаи Ҳулбук вақте дар ҷадвал рақами 12 гузошта шуда будааст, инак дар марҳилаи қуръапартоӣ ҳам таҳти рақами 12 берун мешавад тими Ҳулбук, дастаи нави лигаи олӣ. рақами 5 ҳоло мебинем зери рақами 5 дар даври аввал муқобили дастаи Эсхата кадом тим аст? Вахш. дастаи Вахш. дастаи Вахш бо роҳбарии яке аз нобиғаҳои футболи кишварамон Муҳсин Муҳаммадиев имсол нияти бениҳоят хуб доранд ва шояд барои унвони чемпионӣ талош кунанд. хуб рақами 4 рақами 4 рақами 4 ва ҳарифи дастаи уҷан Истиқлол. Истиқлол ва бисёр ҷуфтҳои ҷолиб дӯстони азиз дар даври аввали рақобатҳои лигаи олӣ қариб бозиҳои марказӣ ҳам гӯем хато намешавад. خاطرتان میکنه که با نظر داشت شرکت منتخب ملی کشور در مرحله گروهی جام آسیا چمپیونات امسال در قیاس با موسم گذشته یک ماه پیش آغاز شده. بازی‌های دور اول 3 روز 7، 8 و 9 مارس برگزار خواهند شد. бозиҳо ҳам аниқ аст ки моҳи март бояд шурӯъ шавад ва ба ҳама дастаҳои лигаи олӣ барор мехоҳем. ба ҳамаи шумо оғози мавсими имсолаи футболи кишвар муборак бошад ва ҳама барои пешрафти футболи кишвар заҳмат мекашем, талош мекунем ва бошад ки дастаҳои футболи мо шарафи футболи кишварамонро дар соли 2025 дар сатҳи қораи Осиё арзанда муаррифӣ кунем. بازی اول با روشن در سفر چگونه استقبال کردید؟ рости гап ман вай накарда будам де ман фикр мекардам ба хона қабул кунем беҳтар мешуд, барое ки мухлисони мо футбола интизор ҳастанд. мухлисони мо бовар кунед қатъи равшани клубам сермухлистарин команда ҳаст. хай мебинем, тайёрӣ мебинем, бозӣ мекунем. از همه مهم که ورزشگاه شما آماده است. албатта варзишгоҳи мо албатта омода ҳаст, бо ҳама шароитҳо омода аст.
چگونه توانستید که قریب که بیشتر از 80% دسته رو نگه داره؟ اولا سلام علیکم و بعد گفتنی آن را دارم که ما 80% زیادتری بازیگر را برای چی؟ برای آنکه هر فوتبال بازی که با آنها سالی گذشته کار کردیم و این سال که با آنها هم صحبت شدیم، همه آنها خواهش در دسته ایستادن و با هیئت مربیان و سرداران دسته کار کردن میخواستند. از این رو ما با بسیاری آنها با زیادی آنها شرطنامه نو امضا رساندیم. بسیار خوب. خوب، کلوب مرکزی ورزش ارتش همه وقت برای جایهای بلند و بالا مبارزه میبرد. فکر میکنم امسال هم استثنا نیست. بله، گفتنی آن را دارم که همه وقت برای زینه‌های افتخاری ما کوشش و غیرت خود را میکنیم و در سال 2025 نیز این نه تنها با تیم کلوب مرکزی ورزش ارتش، من فکر میکنم که تمام دسته ها خواهش و برای جای نمایان بازی کردن دارند. کلوب مرکزی ورزش نیز این نیت دارد. ورزشگاه آماده است؟ ورزشگاه ها چند درصد آماده است، ولی موسم نو رو چند بازی اول رو در میدان خود قبول کردن نمیتونیم. سلامت باشید، موفقیت. سلامت باشید. بازی اول با خوجند چگونه استقبال کردید؟ بسیار فکر میکنم بازی خوب میشود برای مخلصان تاجیکی. همه وقت بازی استقلال خوجند با یک شکوه شهامت خاصه میگذارد. من خیلی خرسندم از این و با تمامی دسته ها، با تمامی رهبران دسته ها در این موسم نو برای موفقیت آرزومندم. چند نفری آمدند و چند نفری رفتند از کلوب شما؟ گفتن ممکن؟ ممکنه حالا همین روند انجام نیفته است. چند بازیگران رفتند و چند بازیگران نوی آمدند. حالا چند نفر دیگر در بررسی قرار دارند تا یک 10 روزی بعدینه ما هیئت رو برای موسم 2025 رسما اعلام میکنیم. خوب، استقلال طی چند سالی هست که در موسم ها دو وظیفه دارد، یکی البته برای چمپیونی و دیگر با موفقانه برآمد کردن در بازی های بین المللی. منظورم لیگ چمپیون های یک، لیگ چمپیون های دو، کنفدراسیون فوتبال آسیا. فکر میکنم امسال هم استثنا نیست همین وظیفه. بله، همه وقت دشوار بود، دشوار است، اما حرکت میکنیم که امسال از سال گذشته خوبتر شود و توانیم که وطن عزیزمون رو در قاره آسیا باز هم خوبتر معرفی کنیم. اینک مراسم قرعه‌پردازی هم به انجام رسید و 12 دسته لیگ عالی چمپیونات تاجیکستان اوید به فوتبال حریفان خود را دریافتند و گفتند ممکن است که بازی کلیدی دور اول بازی میان دسته های استقلال و خوجند خواهد بود و امیدوار هستیم که این چمپیونات با رقابت پذیری البته یک چمپیونات خیلی دیدنی خواهد شد. در همین جا برنامه فوتبال تاجیک به انجام میرسد. خیر.